إن الفيصل علي ورابي قدوميها حزبها معارضك هي سومالي لان اعيد أي سوين ور وحوقو قاضي مدحدة دولادة فدرالك هي سومالية او شاقي إن حريرك وجران ودنك جيني كدي مركي سوين وقصو دوين ودنك سي مدحوينها سومالي لان او شاقي إن سوين وقوم هادو علينا يان سلامركا لوحا او شاقي إن تلابضا مدحوينها سومالي لان موسبيح او قاضي أي تاي ميد كيني كرتا إن أقوانسيكي أما حقوق دي سومالي لان أي هشو iyaf ee tashiga ka keenay magaalada saaye ciyaalkan madaxtooyada fariistay xamar mid wax weeye shacabka reer Soomaaliland oo iyagana aan fariin u diriyo marka hore waxaan aad iyo aad u hambalyeynayaa horta wadanka gini iyo madaxdooda sida ciisiga leh ee sharafta leh ee wufdigeeni madaxweynaha hoggaamiyay oo soo dhaweeyeen waxaan u aragnaa talaabada maanta aan qaadnay tan iyo tii ka horeysay ku tagnay Kenya iyo qaar badan soo socda insha Allah ta'ala in noqon doonto qaar horseeda si u helihiin xuquuqdeenu waxaan sheegnaa dadka reer Soomaaliland horta ma ka horeysa Soomaaliya dowlad kama jirto qaad weyn bay ahayd inaynu midaha Soomaaliya la hadlina dowlad aan jirin aan la hadalo maaha laga bilaabo waxaan jecelahay madaxweynuhu inuu ku soo noqdo in qaraar la soo saaraa soo soo saartaa la yidhaaha wax wada hadala oon soomaaliya la yeelanna maadaama aanay jirin dowlad soomaaliyeed oo dadka ka wakiila oo nala siman oo dadku soo doorteen oo cashuur qaadata oo xuduudeeda ilaalisa oo baddeeda ilaalisa aanay jirin la fariisanayno soomaaliland iyo soomaaliya laba dal bay ahaayeen mid waa jira kii kale ma jiro ka kale muku ilaah subxaana watacaala u yimaado oon weliba gacan ka geysan inagu ayaanu wada hadli doonaa wadahadalka soomaalilan ee la leedahay kolba kooxda timaada xamar waxay nagu qootay dhibaato markaan wadamada u tagno aanu ilaah waxaan jecelnaa inaanu dal jiri jiraan u nahay lixdankii yuun ka baxay inaan ictiraafnaan baan rabnaa waxay ilaahaan dewaatay idin wadahadaydin wada socon soomaaliye dee ka hor dhici mayno bilowda heshiisyaane marka dhibaata bay noo keen waxaa adduunka dowladaha ictiraafa dowlada dowlad ictiraafta member stateska ayaa ictiraafa failed state dowlad aan jirin oo aynu dowladdii aynu isleeli ka adkaanay ka bacda dowladi ma jirin marka waxaan leenahay wadahadalada hala joojiyo laxiriirka hala joojiyo هلا تشوف شيء بيدي هنا اللي دين دولة الصومالية دولة الصومالية مش ما أنت عيال كان كريدة ايه تتكي دلت كأبضنا دولة دي أفوينة النحف قها شذي فعل اس فعل تميان أيوة صار بحب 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 بس إنك هيرى لي له فرماجو في الصومالية وحفر يا حوي فرماجو عود تمام كهل دهارات يا عبد العزيز عبد السعيد نكايرا أفتاين ما فريا وحي كنت شرين إن الصوماليا الدبوق إليان كعانك وعروتي كعانك دابي لقى قاضي هريقة قحون تجا كينيا وحكو صوبر تالكا وعيل قلا وحي استعماليا لو أهرموت من دوام من العقدة استعماليا هو دمشي شيك إليان من واحد استعماليان نبي السعودي والدمار الديكتاتوريسك يعيد ما شيء شيء وفاتيك أنتي إن بعد ده شن يتقون في كل دلان وفي الدنيا إحساران نك دلك الدنيا حلال وفاتك أنتي إن ما نك استا حمر إدتك كل عيا دتك بتشاش كوا دك كل عيا وفاتك أنتي إن جري أو قد عن دتك حري سوماليا كحري سياد بري وتكنتي إني ميت كودة حتى إلك وأصلا هذا دربانك قبيل قال تشوتشين وعي وحمد شيخ محمد صلى بانك هذا قال لك عيا كونفورت إيد قوات جالس وأنا من إيري له هذا والله سيري وقول فتو ما أنت سيري هذا وقول فتو إنسان ويتكاد يدور حمر كود شو مساسا وشيء حمر هو مجال دي مجال دي هذا ما أنت تبغى ولا تشوي marka aad anaga xamar magaaladeeda naga la naga dumin karo maxamed siyaas baa naga dumin kari waayay yaa
أفرتي أنا عيالك كريدي سومنا وحنا يلي كرا حلينا هاي سومنا حط هستو من حوينا وين سود ويننا وحلينا عنا جي وضني سود وينو أنتوسنا إن أنا نو قرن كسومنا كسور شيء ما عارف دام هاي ما من حمد كسور شيء نظام ده كسور شيء أنت مش كل سو قرمنو أيا ولي بلا أنو دور لعنا لنا شف لعنا ماله ولي قيل نجمات كان نبي نهستري على ولي قيل نشيني لأن ولي يدل لكم أنا دل ما سمعنا ونستدافع له حقهم كده قالنا بركة عيال كان تاريخنا بقرينه الله ورا الله ورا وحنقول لها هاي واحد كتير تها ودوم ما جنت هاي ولا على جل وترد ترى كان محمد سادري ودريدني USC عيال أم ما جنت هاي وأخوات كذي كتيرتو تاني كده عاد ما كنت بحس سوق كتير كذي برق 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 لا عود يا يعني كلكم يتشمرين وأقول أنا هاي وسويتنا وويك أب كول شيء توه كده عن ويب كرتشول وحنا توصية هالكلمة أنت لينسلا ينود العسلي كل اللي نقول قارن ما يصير سمعنا أنا كمان بخبطين أود بالله على الدونا لاس أنا أود بالله على الدونا برد بالله مهيب أنا يدوي نقرمين ما تهيأ الدبا إياه كتيرة وما كانوا ما الدبا كله ما أنتوا حيلت هيتان ما أنتوا كله نين إلى فين كلهم بيتاي نين إلى فين كي كده أي مكان سمريكان أي مانتا عيال كان ماشى فريستي وحي سميين أي لما تاي وانو تهدين إن رجع مكان في USC في بنادو يجو سكبو جي عيال كان وحي كوه هذلين حست كوه هذلين وان كسود وينا كوه كان حنا كود ضيلا أو موشيا إنا إهل نهاي أو موشيا لنا قبل بوري كرين توسع يعني والسلام عليكم ورحمة الله وبركاته وار وحاس وار وحال الله مهلا وار وار ما ترسل الله هذا وحال الله يستل هذا هذا قيمين يا أركب صفقة هاي كسر نقطة واحد شيء إن مدحوين الفرماج وديار ويا هاي وضع هذا ما حد ما أنتوا كنت ما حد كده به في يركض كده به في يركيس أنا يروح قبيلي والنقطة أتيس يقع ومسكع وحكي قابو النقطة ما حكم الكلام وهراجي هراجي محمد سيد بروي نبى يجي لكن مركي روح يا دين دولة ده أما لبتش يربو وينو كأت كاني دولة أما هذا اللي ما شفته إن أدوك لحد النهاية أو إن أدوك وضن وضن وإن بعدين تينا استراتيجية دينا إن يبي نهاية دمر يا دين دينا إن أنا قاعد أسكون معي سنة ويبي كرو وينو أسكون سنة وينو عود يو وحن غير كينهم شمال إن الله صح الله مركي روح ويا كاسي وسير معها وين يا رب بين كنول وين يرجع روعة وين يرجع روعة حقو مش ما يقرأ محكومه